السلام علیکم، امید کرینداں کہ تساں سب دوست خیر خیریت دے نال ہوسو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ میݙے چاہݨ آلے اور میکوں اگنور کرݨ آلے جتھ رہن آباد رہن، شاد رہن۔ ویورز، جیویں کہ تساں ٹائٹل اور تھمب نیل پڑھی ٻیٹھے وے کہ شیر کوں غلام کیویں بݨایا ویندے۔ میݙی ایں ویڈیو دا جیڑھا سیکنڈ پارٹ ہے، سیکنڈ حصہ ہے، بڑا ہی دلچسپ اور انٹرٹینمنٹ ہووݨ والی ہے۔ لہذا تساں میݙی ایں ویڈیو کوں لاسٹ تک واچ کریسو اور تساں ݙیکھسو سیکنڈ پارٹ دے اندر کہ انسان اور ٹائیگر دا آپس دے اندر والہانہ محبت اور تعلق کیویں ہے۔ 25 فروری 2024 دے اندر میں لکی ایرانی سرکس ٹائیگر شو دے اندر شرکت کیتے۔ جیڑھے ویلے شو اپݨے اختتام کوں پہنچے، میں پھرتی دے نال ٹائیگر آفیسر دے کول پہنچ ڳیاں۔ سر، سوری، ایکسکیوز می، میݙا ہک کویسچن ہے کہ تساں ایں ٹائیگر کوں اور ایں لائن اور ایں شیر کوں کیویں اپݨے کول مانوس کریندے وے؟ تساں ایندے اتے سواری کریندے وے، ہینکوں بوسہ ݙیندے وے، اینکوں اپݨے کول کیویں تساں مانوس کر گھندے وے؟ ٹائیگر آفیسر نے میکوں جواب ݙتے، بیٹا، دراصل معاملہ فطرت دا ہے۔ جیڑھی فطرت دا مالک اساں انسان ہیسے، اوہی فطرت دا مالک حیوان وی ہے۔ جیڑھی چیز ساݙے اندر پائی ویندی ہے، اوہو چیز حیوان دے اندر پائی ویندی ہے۔ انسان دی فطرت دے اندر غصہ وی موجود ہے اور محبت وی موجود ہے۔ ایویں ہی غصہ اور محبت ہک حیوان دے ذہن، دل و دماغ اور اوندی فطرت دے اندر شامل ہے۔ ٹائیگر آفیسر میکوں آہدے، بیٹا، جیڑھے ویلے انہیں دی عمرہ 1 منتھ ہوندے، اساں انہیں کوں خرید کریندے ہیں، انہیں کوں مل دے نال گھن کے اپݨے کول گھن آندے ہیں، انہیں دی اساں تربیت کریندے ہیں، خدمت کریندے ہیں، انہیں کوں اساں پیار اور لاݙ دے نال پلیندے ہیں، انہیں کوں اساں بوسہ ݙیندے ہیں۔ جیڑھے ویلے انہیں دی عمرہ 4 توں 5 منتھ تک پہنچ ویندی ہے، اوں ٹائم اے ساکوں پہچاݨ چکے ہوندن کہ ساݙی محبت، ساݙی الفت، ساݙا پیار ہنیں دے دل، دماغ اور خون دے اندر ٻہہ چکا ہوندے۔ جیڑھے ویلے انہیں دی عمرہ ونڄ کے 1 سال تک پہنچدی ہے، اوں ٹائم اساں انہیں کوں شو دے اندر گھن کے آندے ہیں۔ جیڑھے ویلے اساں شو دے اندر گھن کے آندے ہیں، اوں ٹائم اے ساکوں پہچاݨ چکے ہوندن۔ ساݙی محبت، ساݙی الفت، ساݙا پیار انہیں دے خون دے، مطلب ہے، ہیندے اندر سفر کر چکا ہوندے۔ تاں واسطے اے لوگیں دے سامݨے اساں انہیں کوں جیڑھی ڳالھ کروں اور جیویں اساں پیش آؤں، اے ساݙے نال اونویں پیش آندن۔ اگر اساں پیار دے نال پیش آؤں تاں پیار دے نال پیش آندن، اگر اساں غصے دے نال پیش آؤں تاں ول اے ساݙے نال غصے دی حالت دے اندر پیش آندن، لیکن ساݙے اتے اٹیک نہیں کریندے، ساݙے اتے حملہ نہیں کریندے، کیونکہ ساݙی محبت، ساݙی خدمت کوں اے پہچاݨ چکے ہوندن۔ ایویں ہی اگرچہ انسان ہک ݙوجھے دے نال پیار، الفت اور محبت دے نال پیش آوے تے اے میݙا میسج اور پیغام ہے کہ انسان اگر پیار، محبت اور الفت دے نال پیش آوے تاں ول انسان انسان دی پہچاݨ رکھ سڳدے۔ تساں ݙیکھسو سیکنڈ پارٹ، تب تک اللہ نگہبان۔ ایک اور بابر شیر کو کھلے میدان میں چھوڑا جاتا ہے۔ پنجرے سے نکلے گا سب سے خطرناک شیر۔ نیٹ سے دور ہو کر جائیں۔ Very good. اے گوڈا، نیٹ سے دور ہو کر جائیں۔ Very good. گلے ملتے ہوئے، ایسی دوستی، ایسا پیار، کنگ آف the line ببر شیر کے ساتھ، شیروں کے ساتھ گلے ملنے کے لیے شیر جیسا کلیجہ ہونا چاہیے۔ ایسا ہی انداز ہے کنگ آف the line کا۔ Very good. اے بلو ٻچو۔ ہاں، مزہ ہے۔ ٹائیگر جنگل کا سردار، شیر جنگل کے بادشاہ ہیں، دیکھ لیجیے۔ کھلے میدان میں ببر شیروں کو چھوڑا گیا۔ شیر جنگل میں ہو یا پنجرے میں ہو، شیر شیر ہی ہوتا ہے۔